دوستو حلق ایران چاو سنگا پہوٹ يا غبي وما عليك يا شفي البرا سلام الله يا نبي الهدى سلام الله يا شفي البرا سلام الله يا نبي الهدى سلام الله خاتم الأنبياء سلام الله سيد الأزكياء سلام الله خاتم الأنبياء سلام الله سيد الأصفياء سلام الله إنك مقصدي فمن جاء يا رسول الله انظر حالنا يا حبيب الله اے اللہ جا محبوب نظر کرم جی فرما مجھا سائیں تو جاؤں قیامت میں بھی تو جاؤں مجھا سائیں اسا کے منجے بھاپ رکھا کرے مجھا سائیں اسا کے منجے قدم میں رہا جائے اسا جا ہاتھ را قبول کر اج گناہ جا پوچھ کھڑی آیا ہوں مجھا محبوب مٹھے مارک عرض کر اسا جی پارل تھی پوئی زندگی جی پارل تھی نفس مار شیطان اسا بچوں بچی کون سے ہوں دا مجا پیارا نبی مجا سائیں تو اسا لا ہیرو تو اسا لا وسیلو تو اسا کے بچان وارو تو اے خدا جو محبوب پیارو نبی ہاں مجا سائیں تو جی دعا تے قبول ہے پر تن ارادہ مو خدا ور قبول ہے مجا سائیں اساں جو حال جد اچھی اساں جو حال پوری زندگی دی پار اچھی پوری محبوب رب جی رضا میں گزرے تو جے عشق محبت میں گزرے مجا سائیں صلی اللہ علیہ خیر خلقی سیدنا محبوبنا محمد و علی آلہ و اہل بیتہ و صحبہ جانے والے
سرا